ثقافتی پروگرام جيڪو سو ملائي پيو وڃي جنهن ۾ صوفي فنڪار آهن جيڪي پنهنجي فن جو مظاهرو ڪري رهيا آهن هتي جا ماڻهو هتي اسان وٽ موجود آهن هتي جا ماڻهو هتي مهمان ويٺا آهن انور جوکيو صاحب آهي محبوب خاص کي بي عبدالرزاق جوکيو عبدالصمد جوکيو ۽ ٻيا ماڻهو جيڪي هتي توهان ڏسي رهيا آهيو موجود آهن هن وقت هن پروگرام ۾ انجوائے ڪري رهيا آهن ۽ تمام بهترين ثقافتي پروگرام ٿي رهيو آهي محبوب خط کے لیے بیٹھو انور جوکھیو ۽ ٻيا جيڪي سٺي ماڻهو پروگرام کي انجوائے ڪري رهيا آهن ڏسي رهيا آهيو توهان